رپورٽ، گلزار احمد چانڊيو، پنج فيبروري ڪشميرين سان يڪجهتي جي حوالي سان اسسٽنٽ ڪمشنر قمبر عبدالقادر مشوري جي اڳواڻي ۾ government boys high school Qambar کان ڀٽو چوڪ تائين ريلي ڪڍي وئي جنهن ۾ ضلعي ڀر مان وڏي تعداد ۾ سرڪاري ادارن جي آفيسرن، ملازمن، اين جي اوز، استادن، اسڪولي شاگردن، اسڪائوٽس ۽ سياسي سماجي ماڻهن شرڪت ڪئي ريلي ۾ شرڪت ڪندڙ مظلوم ڪشميرين جي حق ۾ هندستاني سرڪار ۽ مودي خلاف اڀ ڏاريندڙ نعرا پڻ هنيا ريلي ۾ ميڊيا سان ڳالهائيندي اسسٽنٽ ڪمشنر مشورو مشوري چيو ته اڄ جو ڏينهن ڪشميري ڀائرن سان مڪمل اظهار يڪجهتي جو ڏينهن آهي ۽ ڪشمير جي بهادر ۽ دلير عوام 76 سالن کان قرباني ۽ شهادتن جي لازوال تاريخ رقم ڪئي جنهن جي ڪا به مثال نه ٿي ملي. هن وڌيڪ چيو ته ڪشمير پاڪستان جو اڻٽر حصو آهي، هندستاني سرڪار ۽ مودي طرفان مظلوم ڪشميرين مٿان ظلم ۽ بربريت کي پاڪستاني قوم ڪڏهن به برداشت نه ڪندي جيسيتائين ڪشمير ۽ ڪشميرين کي آزادي نه ملندي تيسيتائين پاڪستاني عوام سک جو ساهه نه کڻندو. هن وڌيڪ چيو ته اقوام متحده جيڪا قرارداد پيش ڪئي هئي ان تحت ڪشمير ۽ ڪشميرين کي جلد از جلد آزادي ڏني وڃي. هن وڌيڪ چيو ته ڪشمير پاڪستان جي شهه رڳ آهي ان سان کان ان کان اسان کي ڪير به جدا نه ٿو ڪري سگهي. اقوام متحده کي گهرجي ته هو ان مسئلي کي حل ڪرڻ لاء ٺوس قدم کڻي ۽ ته جيئن ڪشميري ڀائرن مٿان ظلم ۽ جبر جو خاتمو ٿي سگهي.